بسم الله الرحمن الرحيم. ناد عليا مظهر العجائب، تجده عونا لك في النوائب، كل هم وغم سينجلي بعلي، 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 بعلي. یا مولاتي، یا ساداتي، یا سائیں، اغثني بحق عباس عليه السلام. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ساݙے وارث دا ظہور فرما، سوہݨے دی فوج شامل فرما، بادشاہ دی فوج شہادت نصیب فرما۔ جتنے ٻیٹھن توفیقات اچ اضافہ فرما، بے اولاداں نوں اولاد نصیب فرما، بے رزقاں نوں رزق عطا فرما۔ علی ولی اللہ دی عزاداری ساݙی قسمت نصیب فرما۔ جتنے بانیان ہن میرے بھائی کالو سمیت، مولا انہاں دی توفیقات اچ اضافہ فرماوے، انہاں دے ویڑھے امام زمانہ دے ظہور تک آباد و شاد ہوون، سادات عظام دا سایہ قائم و دائم ہووے۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. یا علی، یا علی، یا علی، ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم اللہ جی۔ بسم اللہ۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ إلهي كيف أدعوك وأنا أنا، وكيف أقطع رجائي منك وأنت أنت. إلهي إذا لم أسألك فتعطيني، فمن ذا الذي أسأل فيعطيني؟ إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع إليه فيرحمني؟ إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآل محمد. وأن تنجيني مما أنا فيه وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ ہک صلوات ہو سرکار دی ذات تے کھلے چہرے نال۔ بعض لوگ، بھولے لوگ، میرے استاد فرمیندے ہن، کملے لوگ ہک سوال کردے ہن، انہاں دا سوال، شاہ صاحب دا جواب جناب نوں رباعی سݨواواں۔ شاہ صاحب فرمیندے ہن، ناداں کہتے ہیں علی کیسے تھے؟ میرے ٻچیاں دی خیر، جواناں دی خیر۔ بہادر بڑے گزرے دنیا تے، بہادر گزرے۔ مندے آئے، بہادر ہیں، لیکن علی جیہا کوئی نہیں۔ اوندا ثبوت پیش کراں۔ تہانوں نہیں، جیڑھے آہدن نا بہادر ہن، انہاں نوں ݙساں کہ علی کیجھا بہادر ہے۔ میں پیا آہداں مانند علی سارے جیالے تو نہیں۔ جیالے آہدے بہادر نوں۔ بہادر حسینی ہیں، لیکن علی جیہا کوئی نہیں۔ ثبوت ݙیواں۔ میں پیا آہداں مانند علی سارے جیالے تو نہیں، آغوش محمد کے وہ پالے تو نہیں۔ محمد دی جھولی پلے تاں صرف علی۔ او آہدا لے لیجیے کعبہ کی فضاؤں سے گواہی، بت توڑ کے پھینکے ہیں سنبھالے تو نہیں۔ جناب، کچھی آباد ہووے، سارے عزاداراں نال۔ شاہ صاحب، شاہ جی، سچی ڳالھ کردے ہیں۔ مومناں توں آہدے سچی ڳالھ کر ݙیواں۔ انہاں دا اپݨا ہک انداز ہئی، لیکن میں کیونکہ رباعی انہاں دی پڑھدا پیا، اس واسطے تہاݙے کولوں اجازت ہو ونڄے سچی ڳالھ، سچیاں دے ممبر سچی ڳالھ۔ میں پیا آہداں سینوں کی سیاہی کو گلابی نہیں کہتے، اظہار حقیقت کو خرابی نہیں کہتے۔ او آہدا اصحاب پیغمبر پہ دل و جان سے قربان، گستاخ محمد کو صحابی نہیں کہتے۔ جیو بھائی، بسم اللہ۔ قصیدہ پڑھ ݙے بھی۔ ایک قصیدہ شاید اساں اتھے تے نہیں پڑھا، اتھے تے میں پڑھدے پہلی دفعہ پڑھا۔ علاقے چ ایک قصیدہ پڑھا ہے، شاید حسینی دی مجلس تے، شاید نہیں پڑھا۔ بہرحال حکم ہے، او پڑھ ݙیواں۔ بسم اللہ۔ ایک، آؤ جی، بسم اللہ۔ مولا رنگ لاوے، مولا عزت ݙے، حسین کریم عزت ݙے۔ ایک ڳالھ ہے نا جی، کسے کول سفارش ونڄو یا کسے افسر کول ونڄو، تساں کوئی کم کرو، جو آہدے نہیں ہو سکدا۔ ٹھیک ہے، سفارش کرا ݙیو، یار حسینی توں منت کر، شاہ صاحب منت کرے، میرے بیٹے منت کرے، شالو خان منت کرے، یار اڳے ہی آکھیا نہیں ہو سکدا۔ پر ایک بہت بڑا ہتھیار ہے ساݙے پاکستان وچ، ہور کتھائیں نہیں، پاکستان وچ، او ہے روکڑا۔ ہے نا جی؟ روکڑا دا جھلک ݙکھاؤ، تینوں کیویں خالی ولا۔ ہور تاں کوئی ہووے ہا تاں نہ کراں، تینوں خالی کیویں ولا۔ لیکن میں چیلنج پیا کردا کہ دن رات ہو سکدی ہے، رات دن ہو سکدا ہے، سورج اپوزٹ سائیڈ تے چڑھ سکدا ہے، اپوزٹ سائیڈ تے اتر سکدا ہے، اے نہیں ہو سکدا۔ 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 ذکر علی دا سݨ کے مومن نعرہ نہ لاوے۔ اے نہیں ہو سکدا۔ کمال مہربانی بیٹے، سانوں تاں نہیں پتہ، ٻچیاں نوں پتہ ہے کہ پوری کائنات حرکت دی وجہ توں خلق ہوئی۔ جیڑھے گوگل استعمال کردے ہن، سانوں تاں موبائل کوں نمبر ہی نہیں لبھدا۔ جیڑھے گوگل چلاندے ہن، نیٹ چلاندے ہن، انہاں کوں پتہ ہے کہ حرکت دی وجہ توں کائنات خلق ہوئی۔ سوہݨیاں جہیاں سطراں سݨواواں، ممکن ہے۔ ہر کوئی دشمن سائیں بتول دا جنت وی جاوے، اے نہیں ہو سڳدا۔ جیندے رہو بیٹے، جیندے رہو۔ اور کوئی نعرہ اس واسطے نہیں مرویندا کہ اس جیہا مروا کوئی نہیں سڳدا۔ ٹھیک ہے نا؟ ہاں جناب، ابو صمصام عصبی سرکار کونین دا غلام ہے۔ ہک دن سامݨے آ ڳیا منبر تے۔ سخی، حکم ݙیو، اپݨا قبیلہ مسلمان کراواں۔ سرکار فرمائے، مسلمان؟ جی صاحب ایمان۔ کاغذ قلم دوات پیش کرو۔ کاغذ قلم دوات حاضر کیتی۔ سرکار لکھ ݙتا، 100 اٹھ ݙیساں، سرخ رنگ دے، پیشانی تے سفید داغ، زر و جواہرات دے لݙے ہوئے، ہر اٹھ دی مہار سونے دی۔ دستخط فرما ݙتے، مہر نبوت لڳ ڳئی۔ جیب وچ پا کے چلا ڳیا۔ کجھ عرصے بعد واپس آیا۔ مدینے دے ٻاہر چار پنج کھانبے مل ڳئے۔ کھانبے بابا۔ سلام دعا توں بعد ابو صمصام آہدا ہے، مدینے دا حال؟ کھانبے آہدن، بالکل فٹ ہے۔ جیلے کھانبے آکھن فٹ ہے، آہدے سرکار کونین ہولے جئے آہدن، دنیا توں چلے ڳئے، پردہ کر ڳئے۔ آہدے بس فٹ کیڑھی شے ہے؟ تساں آہدے رسول ٹر ڳئے تے ہر شے فٹ کتھوں آئی پئی؟ اچھا، انہاں دے منبر تے کون؟ ہک کھانبا آہدا ٻہندے نہیں، ٻیٹھن ونڄ، منبر سنبھالی ٻیٹھن۔ اے آ ڳیا، دروازے تے ٻیٹھا۔ ٻیٹھے، قریب آ کے چٹ کڈھی، سرکار دی تعریف سامݨے ودھائی۔ اے ہک ٻئے نوں ݙکھا کے آہدے نے، ایجھے اٹھ ساݙیاں نسلاں نہ ݙٹھے نہ سُݨے۔ کتھوں لویے؟ ہݨ ابو صمصام آہدا ہے، اگر ہو تاں اٹھ تے ݙیوݨے پوسن۔ ورنہ سب فراڈ ہے۔ جیلے انہاں ضد کیتی، جے کجھ اڄ کل ہوندا پیا ہے، ڈنڈا پارٹی، او منگوا گھدی نا۔ آہدے گندا کوڑا کردا ہے، اس نوں ٻاہر کڈھو۔ اے سانوں خراب کردا۔ انہاں کڈھ چھوڑا۔ چند قدم چلا، مونڈھے تے ہتھ آیا، جوانی ہوئی ہر بچے نال۔ پلٹ کے ݙیکھے تاں او مونڈھے تے ہتھ رکھی کھڑوتا ہے، جینوں حسنین نانا سݙدے آئے۔ آواز آہدا، گھبرا نہیں، آ میں تینوں اٹھ لے ݙیواں۔ اس دروازے تے آیا جتھے رسول رک ویندے آئے۔ استغاثہ کیتا، حسنین ٻاہر آئے، ظاہری عمر 5-6 سال۔ سلام کیتا، نانا سلام۔ پردیسی نوں سلام کیتا، نانا سلام۔ جناب سلیمان تحریر نبوت پیش کیتی۔ حسنین چم کے اکھاں نال لائی، سینے نال لائی۔ فرمیندے، نانا، اس نوں آکھ او پہاڑی ہے۔ 2004 چوں میں پہاڑی ݙٹھی ہئی، پتھر ہی ݙٹھا ہئی۔ ہݨ میں شاید توڑ پھوڑ چھوڑی ہو۔ او پہاڑی دے تلے سرخ رنگ دا پتھر ہے۔ اس پتھر نوں آکھ، علی دا امیر بچڑا پیا آہدا ای، میری امانت واپس کر۔ جیندے رہو، تہاݙی زندگی ہووے، حسینی جیویں، علی والے جیویں، امانت واپس کر۔ پیغام ݙتا، یعنی حکم چھڑوایا۔ مہار نظر آئی، ٹر پیا۔ سواں اٹھ نکلدا پیا، جیڑھے پلٹ کے ݙٹھا۔ رک ڳئی مہار۔ حسنین دا شکریہ ادا کیتا، قدم چمے۔ سخی فرمیندن، وطن تے ول ونڄ۔ سخی، ویندا ہاں، لیکن کوڑیاں کولوں ہو کے ویساں۔ جیڑھے آہدے ریلے اٹھ ݙٹھے نے سݨے۔ ہݨ دربار دے دروازے تے آ ڳیا۔ اتھے جی اڄ کل ذاکر آہدے تاں، اوئے، اس توں بعد میں پڑھساں۔ ایں ذاکر آ کے گیٹ تے رو پیندے، اساں جیہے مسکیناں تے۔ اساں جیہے مسکیناں تے۔ سیکرٹری صاحب، آ، ہݨ میرا اعلان کرے۔ بھاویں اساں ٻیٹھے ہووے 10 گھنٹہ دے، 5 گھنٹہ دے، 4 گھنٹہ دے۔ اے کم انہاں کیتا۔ اوئے ٻاہر آؤ۔ سارے ٻاہر آئے۔ اکھاں پھٹیاں دیاں پھٹیاں رہ ڳئیاں۔ ہک ٻئے دو ݙیہدے۔ اس ویلے ابو صمصام اشارہ کر کے آہدا ہے، حق دا خلیفہ جو ہوندا تاں پہلے محمد دا وعدہ نبھیندا۔ جیندے نال سرکار آخری سطر تے اس ہک بندے دو اشارہ کیتا۔ او اشارہ ضرور ݙیکھݨا ہے، حق دا خلیفہ۔ اشارہ ݙیکھݨا ہے۔ فلک عظیم دا مالک جئیں کوں نائب بݨاوے، اے نہیں ہو سڳدا۔ تہاݙی زندگی ہووے بابا، ٻہوں جیو۔ آل پیغمبر دی جنگلاں رل ڳئی۔ بسم اللہ، بسم اللہ، تہاݙے درد جگر ہے، میری ذاکری نہیں۔ حسین نال تہاݙا عشق اتنا ہے، حسینی عزادار ہی ہے جے سوہݨے۔ کچھی نوں عالیہ دی عطا ہے۔ میں کدے دعا نہیں آکھی، دعا اساں تے تساں منگدے ہاں۔ دعا دنیا دے پیر منگدے نے، امر کردے نے۔ میرے استاد تے مقبول ترین وین۔ بسم اللہ۔ فرمیندے نے، وین سنی بھراواں واسطے پڑھدا ہاں، تہاݙے پردے دار ٻاہر آون، کاراں نوں پردے لاؤ، ٹانگیاں نوں پردے لاؤ، میری سائیں دی دھی کھلے والاں نال رل ونڄے۔ درد نہ ہووے، اے تہاݙا دین ہے۔ اے توں رسول دا عاشق ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ میرے جوان بچے، 73 فرقہ ہے، 73 لکھ ہووے۔ کوئی دین دا ٹھیکیدار ہتھ کھڑا کر کے آکھے، ایویں کہیں دے پتری رلین جیویں میری سائیں دی دھی رلی۔ بسم اللہ۔ جی بابا، جی بابا۔ جیو بابا، ٻہوں جیو۔ میری ݙو سئیں او کچھی، او عظیم عزادار۔ میری او سئیں جیڑھی کدے اپیل کرے ہا، حسنین نوں آکھیا، میرے بابے نوں آکھو، مینوں نانے واسطے مونجھ آئی ہے۔ حسنین آ کے عرض کردن، علی جیہے بادشاہ دیاں ہنجوں لڑک پوندیاں۔ پتراں دیاں چوٹیاں چم کے آہدن، ونڄو بھیݨ نوں آکھو، بابا پیا آہدے، انہاں راتاں دا انتظار کر جنہاں چن نہیں ہوندا۔ صدقے۔ جی بابا۔ درمیان اچ عالیہ، ارد گرد ہاشمی مستوراں، ٻاہر کنیزاں، بھراواں دا پہرا، ماء دی چادر سر تے، تے سوہݨے دا علم گواہ ہے۔ قدم اڄے ݙیڈھی تے دروازے تے لائی آندا، علی دوڑ پوندے ہن تے ونڄ کے رسول دی ڳلی دا چراغ بجھا ݙیندے ہن۔ ہݨ تساں سارے دل اچ آکھو، میں ݙاڈھے آکھاں، یا علی، اڄ تاں پردے دے بڑے انتظام پئے کردے ہو۔ اللہ ڄاݨے کیویں برداشت کرسو جیلے 5 لکھ بدمعاش کوں چادر ملسی۔ دنیا کیویں بھل ڳئی۔ جناب، ٻہوں جیو، ختم ہو ڳئی نوکری۔ 5-7 منٹ دا جملہ۔ شہید استاد دے بند توں ابتدا، انہاں دے درجات بلند ہوون۔ کالو خان، تہاݙے سارے مرحومین سمیت۔ بابا جی آ ونڄو۔ شاہ صاحب دا بند، بزرگاں دی یاد۔ میں پیا آہداں انصاف تاں کر، تیں تے مک ویسی۔ اوئے کیڑھا جرم آئی دھی عالیہ دا، کیوں گھوڑیاں نال، ہائے ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ اڳلے سطر میں آکھی نہیں، تہاݙا اپݨا درد جگر ہے۔ کیوں گھوڑیاں نال او بھڄیندے رہے، اٹھ سفر چ آوݨ دی۔ اڳلا ظلم۔ آواز آندا ہے، تیں تاں مویاں نال وی جنگ کیتی۔ جنہیں لاشاں دے گھوڑے بھڄائے۔ اوئے تیکوں دین تائیں نائی آہدا، ہݨ رووݨ توں ہٹکیندا ہیں۔ کیا چھوڑیئی بھیݨ بھرا۔ صدقے، صدقے، صدقے۔ ختم ہو ڳئی نوکری۔ ہک ہور بند پڑھداں۔ اے میری اعلیٰ ظرفی، میری قوم دی اعلیٰ ظرفی ہے کہ اساں انہاں نوں اسلام دے دربار پئے آہدے ہیں۔ جتنے سید بیٹھے ہو، بابا جی، میں پیا آہداں اسلام دے دو درباراں وچ۔ اے ہویا، پئے دو بیبیاں کھڑیاں۔ شاعر ناں نہیں چا، نشانی ݙتی۔ ہک دھی وی نبی، ݙوجھی دھی وی علی دی، ہن ݙوہیں ماواں۔ صدقہ، صدقہ، صدقے۔ حوصلہ، جی، جی بچے، جی۔ اے حسینی میری اعلیٰ ظرفی، میری قوم دی اعلیٰ ظرفی۔ ہک دھی وی نبی، ݙوجھی دھی وی علی دی، ہن ݙوہیں ماواں۔ آواز آندا ہے، ماء 3 گھنٹے، دھی 9 گھنٹے۔ صدقے، صدقے، صدقے۔ تے نروارن ݙیندیاں رہیاں۔ کی ہویا؟ جݙاں موت آئی، ہن ݙوہیں زخمی، وچ قبر تے روندیاں۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ مولا سئیں دے ݙکھاں دا صدقہ، ایران نوں فتح یاب کر، شام دے رستے کھول۔ ہاں۔ جی بابا۔ میں پیا آہداں انصاف تاں کر تیں تے مک ویسی۔ اوئے کیڑھا جرم آئی دھی عالیہ دا، کیوں گھوڑیاں نال بھڄیندے رہے، اٹھ سفر چ آوݨ دی مار۔ آواز دا تیں تاں مویاں نال وی جنگ کیتی۔ صدقے، صدقے، تہاݙا درد ویکھ کے ہک بار ہور پڑھدا۔ 9 میل، شام توں 9 میل پرے خط ملا ہے۔ پاک سجاد تحریر ݙٹھی۔ ہائے او غیرت دا سلطان۔ اکھاں دا رنگ تبدیل ہویا۔ کیویں محمل اچ ٻیٹھی آئی۔ محمل پڑھدا پیاں بابا، تساں ڄاݨدے ہو نا محمل کے ڳئے۔ پر دل نہ ݙکھے۔ بابا، سید جو عزادار، پہلے عزاداراں، پچھے ذاکراں۔ مولا عزت ݙتی، عطا فرمائی، اپݨے بارگاہ دا لائسنس دار ہاں، سن 1986۔ وراثتی لائسنس دار۔ رنگ تبدیل ہویا، تڑپی ہے، کیونکہ محافظہ امامت ہے۔ او سیدو، تہاݙی او ݙاݙی ہے۔ اچھا۔ میں پیا آہداں انصاف تاں کر تیں تے مک ویسی۔ اوئے کیڑھا جرم آئی دھی عالیہ دا، کیوں گھوڑیاں نال بھڄیندے رہے، اٹھ سفر چ آوݨ دی۔ صدقے، صدقے، صدقے۔ اچھا بابا، غلام، غلام آ۔ او کلمہ پڑھݨ والا مسلمان، میرا منصف توں ہے، میرا جج توں ہے۔ آ میں تیری عدالت اچ مقدمہ پیش کراں۔ میں پیا آہداں انصاف تاں کر تیں تے مک ویسی۔ اوئے کیڑھا جرم آئی دھی عالیہ دا، کیوں گھوڑیاں نال بھڄیندے رہے، اٹھ سفر چ آوݨ دی۔ میں پیا آہداں تیں تاں